lorsque vous quittez le néant, tous les souvenirs que vous y avez sont effacés de votre cerveau. Sauf si vous portez un chapeau en papier d'alu. Mais ça ne vous aidera pas à retrouver la mémoire si facilement. Non, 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 non. En 2 mots, le néant est un endroit très dangereux, rempli de toutes les erreurs du monde. Donc un conseil, ne vous en approchez pas trop. En même temps, il va effacer ta mémoire. Il va effacer ta mémoire. Inch'Allah, نتكلموا على هذه. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله كمل، ما نطلب منك شيء، كمل الفيديو إلى آخره. الله يسجيك. لو أردت الشهرة يا أخوي يعني نتعب من أجلكم، راني نتعب من أجلكم. لا أردت الشهرة، لا تكلمت على الجنس أو تكلمت على كرة القدم. نبداو باش ما نطولش على خاوتي، راني اختصرت لكم كلش. نبداو بالتاريخ المصري. Première pyramide égyptienne. À l'époque, les pharaons ont pour habitude de se faire enterrer dans des édifices rectangulaires. عندما تسمع هذا فيلم وثائقي يعني وثائق، يعني سبحان الله وكأنه يعني 100% حقيقة. هو يعطيك 1% حقيقة والريست أخي كلش مزيف وكذب في كذب. الثلاث ديانات اللي نتكلم عليهم الديانات السماوية، ولماذا لم يتساءلوا يا لو كان نهار وتقولوا أين هم الرسل في التاريخ؟ لا وجود للرسل في التاريخ. أين هو ربنا في التاريخ؟ ما كاش. يعني أين هم المؤمنين يعني الأولين؟ يعني كاع الناس كفروا، كاين المؤمنين، يعني هذو المؤمنين ما داروا حتى حضارة. خوتي الأعزاء، لماذا لا نتساءل؟ قلت لكم التاريخ يكتبه الأقوياء. باش ما نطولش هذه إن شاء الله نديرها فيديو بإذن الله، نديرها فيديو بإذن الله على التاريخ المصري القديم. يعني كلمة فراعنة، كي تسمع الفراعنة يخوفوك، وهو كان هنالك شخص واسمه فرعون. كلمة فرعون عطاوها كل المصريين، هذه برك تبين لك كذبة تاعهم. Elle arrive épuisée dans le camp de Baïdoa dans le sud-ouest de la Somalie. De mauvaises récoltes et très peu de pluie depuis plusieurs saisons. يعني كي تسمع هكا ويقول لك لي زافريكان الشتاء ما طاحتش عندهم، وانت كي تتفرج هكا يعني كي تشوف حالتهم تقول مساكن à cause de la pluie، يعني الشتاء ما طاحتش سي بور سا هما هكا. يا اخي العزيز هم هكا 24 sur 24 7 sur 7 يا اخي العزيز، كل يوم. وهي القارة يعني الوحيدة أغنى قارة في العالم، وهم شوف حالتهم. بصح هما بينوها لك كل الشتاء ما طاحتش باش تقول مساكن غير الشتاء. Artificiellement l'économie et renforce ainsi les risques d'une crise financière. الأزمة الاقتصادية حتى أنت تقول الأزمة الاقتصادية ولا واو. يا أخي ليس هنالك أزمة اقتصادية، هم لو حيتحكمين في كلش يديروا لك الأزمة يا أخي، يديروا لك الأزمات الاقتصادية، يشراو كلش. أنت كي تجيك أزمة راح يعني أوتوماتيكمون تبيع، هما يشراو خاوتي، شراو كلش. ولهذا لأنهم يسيطرون على العالم. شكون اللي يشفى في 2008 كي جات الأزمة الاقتصادية؟ شوفوا هذه. Vos bijoux dorment dans un tiroir? Transformez-les en cash. Faites le tri de vos bijoux en or. Cash Converter vous les rachète même cassés. كاع حابين يشروا الذهب، يعني اللي بوب الإشهارات في التلفاز والإشهارات في الراديو ويقول لك جيب ذهبك بيع وجيب ذهبك، لأن هذاك الورق اللي هو عندك يا أخي العزيز لا يساوي شيئا. هذاك الورق لأن السيرفو تاعك سلوي كي لا اكسبتي سو بو دو بابيي باش يولي، باش يرجع دراهم، باش يرجع يعني مال. هذا إلا ورق، يعني إتيغال بابي تواليت. سي باغاي خاوتي العزاز، لأن السيرفو تاعنا اكسبتاه باسكو هذا الورق داروه باش يكون هنالك مقابل مع الذهب، باش الناس ما يرفوش ذهبهم، يعني يكون كيما شاك. داروا لك لعبة الورق والذهب، وحنا عندنا كو دو بابيي. غدوه ان شاء الله تجيك الازمه الاقتصاديه او يجيك الكاو لا تروازيام غير مونديال راهي جايه. هنا عندك 1 مليار لا يساوي شيئا، والتلفاز يلعبها لك خاوتي العزاز. ننطلقوا باش ما نطولش. الأرض أنت شفتها، لو قالوا لك
إننا طلعنا إلى القمر بدون إيماج وبدون فيديو، لا مش حتصدق، ما راكش رايح تصدق. لازم لك نتايا فيديو من الفراغ هذا، يجيب لك فيديو شفتوا باللي طلع على القمر، هو قال صوروا لك في الجزائر ولا صوروا لك في المغرب، وقال لك رانا طلعنا القمر. وعيب عليكم يا مسلمين ويا المسيحيين الذي تركتم، يعني حشمتوا العلم، هذا علم، الناس طلعوا القمر، وكتبنا يقولون بأن الأرض مسطحة، يعني كي تقرأ أرض مسطحة خوتي العزاز. لا غيرنا التفسيرات باش يطابق العلم، عيب علينا والله عيب علينا. اسمع الشيخ هذا وش قال؟ كروي وشافت كتله كرويه زرقاء. الارض غير كرويه، ده اهانه على فكره كلام حضرتك ان الارض منبسطه وليست كرويه، واستداره مع احترامي لوجهه نظرك، ده حضرتك دي اهانه للاسلام. ده عيل تلميذ في جيك 1 في اوروبا لو سمع كلام حضرتك هيرتد. يعني هو البروبليم تاعو المشكل خايف بأن الشباب يتركون الدين. يا ودي والله يا ولو كفروا كل الناس، ولو كفروا كل الناس، أنا مالي ومال الناس خوتي العزاز. أنا الله عز وجل قال باب قال مسطحة، علاه غير تفاسير وكور الليل على النهار صافي كور الأرض، علاه لكي يطابق العلم، يعني حشمه لو بلون اللي مونتي سور لا لون، البلون مونتي سور لا لون، ونحن كتبنا تقول أن الأرض مسطحة. غيرنا تفسيرات باش الناس ما يكفروش. أنا قلت لك لو كفروا كل الناس أنا أقول الأرض مسطحة، يعني أرض مسطحة لوجيك، مام اللوجيك تاعي أنا هذيك نقطة وقاعد في السماء ندوروا والبيج بونغ وا هذا خرطو في خرطو خوتي العزاز. عمي الميلود اسمه عمي الميلود وش قال لك؟ N'oublie pas qu'il y a 500 ans, tout le monde était sûr que la Terre était plate. Il y a moins de 20 minutes, tu étais sûr toi-même qu'on était seul sur cette planète. نعطيكم هذه، اسمعوا هذه وكون نسيتوها. Mes chers compatriotes, alors qu'il est, les forces américaines et de la coalition sont engagées dans les premières phases d'opérations militaires pour désarmer l'Irak, libérer son peuple et protéger le monde d'un grave danger. قال صدام حسين عنده سلاح الدمار الشامل واللي كان يحمي العراق و قولوا لي يرحم والديكم 2003 قريب 17 سنة، قولوا لي أين هي العراق؟ أين هي العراق؟ بح باسكو علاه نسيتوها، جوزوا بكم الوقت حتى نسيتوها. Régulièrement dans le monde, femmes et hommes manifestent en faveur de l'égalité. En France, c'est en 1946 qu'elle apparaît dans la Constitution. المساواة، يريدون أن تكوني إتيغال رجل، وكأنني تقول لي الأسد إتيغال غزالة. أنا ما يتساووش خوتي العزاز، لا يتساويان، ما يتساووش، معليش أنا على الراس والعين. بصح المرأة ما قالولكش باللي ما عندكش مام سالير كالراجل، عندك السالير تاعك انتي هابط على الرجل، صح ما قلتي والو. ما قالولكش يا مرأة يا أختي يا عمتي يا خالتي يا جدتي يا أمي، ما قالولكش بأن اللبسة تاعك الي بلو شير، يعني غالية على اللبسة تاعنا، ما قالولكش هذا، باسكو على بالهم انتي تحبي تشري تحبي تبدلي، لعبوها لك. هذه هي حرية المرأة. الرجال كاع قاعدين شفتوهم، هي مسكينة تتعذب. هذه ما تغيظكش خوتي العزاز؟ او نو دو كوا؟ او نو دو لا ليبرتي، او نو دو ايغاليتي، صح؟ اختي ديري في بالك، هذه ديريها مع عند خوك. انت يا سلعة، انت يا إلا سلعة. يعني نعطيك ان اكزومبل، واحد حاب يبيع شامبوان، يرفد التليفون، الو ابعث لي 3 اسكلاف ويكونوا شابات، يبعث شامبوان يعيط لك. حاب يبيع طوموبيل يعيط لك ويلبسك العريان ويعيط لك. حاب يديرك في فيترينا وكأنك دمية، يديرك في فيترينا.
وتقولي لي حريه، هذه حريه؟ ما برافو. ولا هذه حريه تخدمي من 8 تاع الصباح حتى 20 وتقولي لي حريه؟ ماهيش حريه. تقولي لي لانك مسلم ولهذا تتكلم هكذا؟ لا يا اختي، هنالك فرنسيين يتكلمون لا هم مسلمين ولا هم يعني ما عندهمش اصول عربيه ولا ثقافه عربيه، لا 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 لا، مسلم يعني فرنسيات كيما هذه الاخت. اسمعيها، لعبوها لكم باش يربوا لكم ولادكم. شوفوا لا جينيراسيون بيردو اللي هي جايه. Très très difficile à vivre. Même si je sais qu'on doit vieillir et que c'est comme ça, c'est le parcours, je sais aussi qu'on peut peut-être faire quelque chose. Donc, aujourd'hui, j'ai rendez-vous avec le chirurgien esthétique. يقول لك غيري نيفك، غيري شفارتيك، غيري فمك، واو شوفي هذيك لاستار شحال شابه، انا حاب نولي كيما هي، بدلي صدرك، بدلي مؤخرتك، واو لكي تشبي لهادو. ونسيت الشيطان الذي حلف لله ليغير خلق الله، وانت راك تطبقي هذه نسيتيها. هاكي عجباتك هذه دايره هادو خرطي، دايره تاوعك هادو خرطي، شواربك بلاستيك، هادو هنا بلاستيك، صدرك بلاستيك، شعرك جايبته شعر تاع عود ولا ما بيش تعمل، مؤخرتك معاوده، يعني وليتي مادين شينا وفرحانه. سبحان الله، اعطيني عقلك. قلت لك هذا التلفاز انساك عقلك. اسمعي، هذا ما نقولكش انا، هذا الرسوم المتحركه هو اللي يقول لك. Et si je diffusais cette photo de vous? Écoutez, monsieur, premièrement, c'était une phase. Et deuxièmement, on a tellement eu la honte dans notre vie que maintenant, on ne ressent plus rien du tout. Ouais, c'est chimique. Le docteur dit qu'on n'a plus d'ondostérone. Démonstration. Comme vous le voyez, le cerveau est composé de plusieurs parties correspondantes aux émotions. Voilà la colère. Ça, c'est la tristesse. Ça, c'est... on ne sait pas trop. Et enfin, voilà la glande de la honte. Comme vous pouvez le constater, elle est un peu desséchée. وما تقبليش، قعدي كيما راكي ترمي المرض لعمرك. يبيعوا لك 15 كيلو دو مكياج وباش تنحيه، وحتى المكياج راهو فيه مواد قال لك فيها الكونسير، وقعدي تبيع في لاتيلي اللي كيتشبه لهذو العباد. هذو تشوفيهم شابين هذو، معليش. D'inviter des femmes Je ne suis pas un homme, monsieur. Vous n'êtes pas un homme. Ah non, non, je ne sais pas ce qui vous fait dire que je suis un homme, mais je ne suis pas un homme. Votre apparence? Ah bon? Ah bah il faut pas confondre identité de genre et expression de genre, sinon on va déjà mal partir. Alors expliquez-moi. Non, je suis non binaire, donc ni masculin ni féminin. Comment et je refuse qu'on me genre comme un. يقول لك الرجل والمرأة، لست رجلا ولست امرأة. كيفاش يخدموها لك؟ انت قول لك فهمت، ولادك لما يتفرجوا أو أنا لست امرأة ولست رجلا. أنت وش؟ قولوا لي أنت وش؟ قلت لك راهم يوجدوا فيكم بالعقل، لي جينيراسيون اللي جايين باي باي. أنا نقول لكم خوتي الأعزاء، هذا التلفاز هذا اللي حيفز لكم راسكم، راكم كونتر يا سيدي. خلينا من الدين. On va parler de la logique. On va parler de la nature. اسكو نتوما راكم ضد لا ناتور أو مع لا ناتور؟ راكم ضدها، راكم تمشوا بالمقلوب، France Info qui nous dit ils ont crié Allahu Akbar et ont tiré sur la foule. Information bien sûr encore à prendre avec précaution, d'autant qu'il n'y a aucun lien en tout cas à l'heure actuelle. الله أكبر، الله أكبر. حتى المسلمين عندما يسمعون اليوم الله أكبر يخاف. شتي التلفاز كيفاش خوفك؟ فاعلم يا أخي الله أكبر نقولها في الصلاة كل يوم. نحيت لك السنة ونحيت لك يا أخويا، نحيت لك كلش، التكبير نحيت لك كلش، خليت لك إلا صلاة الفرض، حتى التكبير نحيته لك 108 مرة في اليوم. ونقولوها 38,000 في العام. وعدنا هذه الكلمة هذه كبيرة، تعرف معناتها كبيرة؟ كبيرة وعظيمة لأي مسلم. داروها لك باش تولي هذه الكلمة تخوف. Oui, monsieur. Avec un téléphone. Si vous voulez, quand le général Bugeaud arrive en Algérie, eh ben, il commence à massacrer les musulmans et même certains juifs.
Eh ben moi, je suis aujourd'hui du côté du général Bugeaud. C'est ça être français. سمحوا لي لربما طولت وانا قصرت وما جبت كاع لي سوجي، يعني ما جبت لكمش كل شيء. سمحوا لي خاوتي الأعزاز باش ما نطولش. اللهم لا علم لي إلا ما علمتني. السلام عليكم ورحمة الله وبركاته. Partout, elle est partout, partout, elle est partout, partout, elle est partout, partout, elle est partout, où je vais, où je suis, quoi que je fasse, quoi que je dise, elle est partout, partout dans ma vie, elle est partout.